بسم الله الرحمن الرحیم शुरू अल्लाह के नाम से जो बड़ा मेहरबान निहायत रहम वाला है। तिलावत कलाम पाक। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वक़ाल अल-मलअ मिन क़ौमि फ़िरऔन अतज़र मूसा व क़ौमहु लियुफ़्सिदू फ़िल अर्ज़ वयज़रक वआलिहतक قال سنقتل أبناءهم ونستحيي نساءهم وإنا فوقهم قاهرون. قال موسى لقومه استعينوا بالله واصبروا إن الأرض لله يورثها من يشاء من عباده والعاقبة للمتقين. قالوا أوذينا من قبل أن تأتينا ومن بعد ما جئتنا قال عسى ربكم أن يهلك عدوكم ويستخلفكم في الأرض فينظر كيف تعملون. صدق